الحمد لله الواحد القهار العزيز الغفار مكور الليل على النهار، تذكرة لأولي القلوب والأبصار، وتبصرة لذوي الألباب والاعتبار، الذي أيقظ من عباده من اصطفاه وزهده في هذه الدار. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أيها الأحبة في الله، فإن ذكر الله نعمة كبرى ومنحة عظمى، به تستجلب النعم وبمثله تستدفع النقم، وهو قوت القلوب. نعم، وبليان كيغا يرون أمان تنو تخيس جرتون يرو رمضان ربيتي، يرو رمضان تنخيسا قلبي تين يقول قل ليسني ربي وجن هريرو ولتغرته هدچون را برباچس وان غرته قلبي نما اكان قل قل ليسو قلبي نما اكان جيسو ربي سبحانه وتعالى لفنو خاي ثم لجنان ذكر ربيتي أكما ربي سبحانه وتعالى قرآن خيستي ولا ذكر الله أكبر، ذكري تناتوا هندا أولجي ربي سبحانه وتعالى ذكري وهندا رقد رجا ربي سبحانه وتعالى. دوبا ذكري ربي توني ربي نما وفق سيسون أنني قرقدو خنا ربي براتات نما هندا في خن ربي سبحانه وتعالى خنا إسا وان أنني ربي سبحانه وتعالى ولك أبتنيني ولك أبتنيني ذكرين وان أنني ربي ولك أبتنيني وان أنني ربي اتين هومشتنيني. طيب أقسم من لي وان دلنسو ربي وان ربي هلو اتين مرة به سببات لي تنياتف اتين قبرتش إفرادي بسو. نعم، صورة قلبيتي ذكري يرو جنو ذكرين صورة قلبيتي دسي إيجاتي أكسم ملي قمتشو لبوتي. نعم، ما أشد الحاجة العبادة إلي معلوماتو أكنا قم ذكري لا حاجة ما جبيسي جا. طيب، ذكرين وان قبرتشي أكان اتهاجة مججو قبرتشي ربي خشيخاتيس خقرتي شيخان تهينيس خمسكيناتيس ختجاراتيس ها خمؤمناتيس هندنو نمني قرتي قبرتشي ربي جامو خذكري ربي تنرى درو متكل ننجر وانما هندو القطاطيسين. طيب، خناف دوبا ايغا غرتي صدركا غدو تنا إسين قباتي ماليا غرتي دوبا غبرو تربي خربي وجين غرتي ولت هدچو بربادو إسي تنا جبي سوق ابوتي دوبا صدركا ذكرين تن قبدورا. حديث غرتي امام احمد اوديس خيستي معاذ بن جبل رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم: ألا أخبركم بخير أعمالكم وأزكاها عند مليككم؟ جاء إرقام ربي صلى الله عليه وسلم ميسني فهموا الرجالتو دلقاتي سني تأكسوا من لي ربي برتي أكان قبرتش دليل راقل قل ليستو وأرفعها درجاتكم. أما اللي تقرتي أكان قبرتشا صدركا إسا ربي برت أول خافت ما إسنيه موجة إرقم ربي صلى الله عليه وسلم. وخير لكم من إنفاق الذهب والفضة تميتها في زكاة خنتشو الرئيس نفجالتو دلقا كسي إسنيه مو وان خنا هندرج على ملة وان جدوبة ومن أن تلقوا عدوكم فتضربوا أعناقهم ويضربوا أعناقكم. عدوي ربي توجي والقنمتني وردي ربي خنا قرتهم بل ليسوا ديم وجه والقنمتني أمة خافرة لولا خيستي مرمى إساني را دربو تكا إسان مرمى إساني را دربو روان چالو إساني همو جارك إرقم ربي صلى الله عليه وسلم. قالوا بلى يا رسول الله. إيه مين هم يا إرقم ربي مالي ونقرتي وان كان هم دجال مي أجائب قا ونقرتي وني إسين چالتو وان تقولما وان تقولما متي وان تقولا متي مين هم؟ قال ذكر الله عز وجل. ذكر ربي والعنيتي ربي سبحانه وتعالى جباتي قلته. طيب ذكر ربي صدركات هندك أبدي جاتشو. أين أنا وأنت يا عبد الله ويا أمة الله؟ يا قبرت ربي يا قبرت ربي نتوان كان هند الرئيس جر. طيب وان كان هند الرئيس جر سأبقنا أركني نحاسوي نمو وان بروتي مشكولتها نمو مو ذكر ربي تنقول ها الحمد لله سبحان الله الحمد لله الله أكبر ها لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. طيب دوبا ذكر ربي تكلمامتي وان خان هند الرئيس جرنوتي إرجم ربي صلى الله عليه وسلم وانجو حديث القدسي خيستي يقول الله تبارك وتعالى ربي أولاني نجا أنا عند ظن عبدي بي وأنا معه إذا ذكرني. أم بكا قبرتشخي اتنيادة تنتهالا بكا قبرتشخي اتنهرقة تنتهالا يو قبرتشخي ربي وأنا كنان ناتا ربي وأنا كنان ناتا تا ها ربي خيرا وأنا كناتين خجيلة جئ قمتشوتك ربي را خجيلي ربي سبحانه وتعالى وانسى النمو الأف. طيب دوبا وان جئ وأنا معه إذا ذكرني. أن يرو إني قرتين ذكرتي إني نفارستي أني ساول انتهانا. فإن ذكرني في نفسه ذكرته في نفسه في نفسي. يو إني لبو إسا لبو إسا خيسد نفارسة أن اللي قرتي إسا يادد جا ربي سبحانه وتعالى لبوتي خيستني إسا. فإن ذكرني في ملأ ذكرته في ملأ خير منه خيرا منه. يو جما خيسن يادته أني جما إسرج آلو خيستني إسا يادد جا ربي سبحانه وتعالى. ذكر الله ربي فارسون ربي يادتشو ذكري ركسون ربي دقتشو. ممن أنت يا أخي؟ أتي ورقم من رأي ورا ربي قرت يادة الراهب ورا ربي دقت الراهب. صحابان إرجما ربي صلى الله عليه وسلم منهم أبي سفيان رضي الله عنه وأرضاه قياتكو سأنا من سلا مسجد خيسن جري خب إسا مسجد خيسة تاي إسا كانت تقرتي قرآن قرأو أركي رسول الله صلى الله عليه وسلم يا عائشة قرت هلال أبا سفيان كي نحن قرتها جيد أول من يدخل المسجد وآخر من يسجد وآخر من يخرج من المسجد. دورا نما نما قرتي دورا مسجد سينو دورا نما مسجد الرابه تجي مسجد سيني قرآن قرأ والقرآن أفضل الذكر قرآن الرجال ذكرتي. طيب يروتان تان ذكري قول guyyaa tokko kana qabatee quraana kana kana fuularra kaayatee booha jaan si galte yaa quraana rabbii yaa kalaama rabbii Namni siquufu waa hin jiru. Nama rabbi irraa dagate malee jaajaan. طيب kanaaf duuba obboleeyyan kiyya zikrii rabbii tana itti haa jabaannu. Yeroo ramadaanaa tana keessa qalbii teenya haa jiifnu. Arraba kee gartee maal jeen gurbaan kan rasuula dhufee sallallahu alaihi wasallam yaa ergamaa rabbii naaf mee waan takka naa himi taniin si booda nama biroon gaafan. Jennaan laa yazaalu lisaanuka ratban min dhikri illaahi jeen ergamaa rabbii sallallahu alaihi wasallam. Aboo arrabni kee zikrii rabbiirraa zikrii rabbiitiin jiidhaa ta'urraa hin deemin. Khalaas. Yeroo takkallee ati arrabni kee zikrii rabbiirraa goggogaan tahin. رب سبحانه وتعالى فارسي الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. ورا ربي فارسو جي أبتوس تاؤس جيسوس كان جاء ربي سبحانه وتعالى. طيب باتين قرتي خيسا كان قبرتشك قلبي سا جيسو قبو باتي تنججو دوبا ربي سبحانه وتعالى مالجأ بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا. يا ور ربي اتآمني، يا ور ربي ساني اتآمني، يا ور ربي إيمانا نسان فاي إيمان نخر ربي نفاي نتدمني مقالان بني موتي تكبر دينين فدن بيا تك دينين أركني أبدا. ربي نفاي يا ور ربي إيمانا نسان فاي اذكروا الله ذكرا كثيرا. مي ربي خيسا فارسا ذكري هدو تاتي فارسا جاء ربي سبحانه وتعالى. طيب أما اللي ربي سبحانه وتعالى ور جنتك وبيسف إيرا مؤمنة دبرتي مؤمنة ربي سبحانه وتعالى يرو فارس ملجأ والذاكرين الله كثيرا والذاكرات. إيرا ربي فارستو في دبرتي ربي فارستو لا إيرا قفامي ربي فارسو دبرتي نيس ربي فارسو قبدي. يا مسلسلات دراما فني gartee maal jedhaniini waan nama kofalchiisu waan adda addaa tanaan gartee amma namni telefoona egar kan qabate waan zikrii rabbii hin yaadatu. Eega gartee takka tiktookumarra oofuu oofuu oof feesbuuka taatus waanuma adda addaa telefoona keessaa biizii nu godha. Maali kun hundinuu laafina iimaana keenyaati jechuudha. Laafina gartee zikrii rabbiiti. Laafina gartee iimaanni keenya zikrii rabbiin nu geessuu hin dandeenye. Tanaaf ramadaana maalaayaanii lallannaa isina jechuudha. Namni yeroo boqonnaa qabu kasilaa quraana qara'u takkaa zikrii godhu waan birootiin mashkuula taha jechuudha. Takkaa gartee haasawaan takkaa waan birootiin. Laa baatiin takkittiin tun wallaahi nam tokkollee nun beeku ammata dhufuu taa'u eenyu eeguu ta'a. طيب باتي خيسا سنكيفنو obboleeyyan kiyya. وقال أبو الدرداء رضي الله تعالى عنه أبو الدرداء وانجو لكل شيء جلاء وإن جلاء القلوب ذكر الله عز وجل. وهن دافو وان إبسوتته إلمنا ما خو يو أدبة ملنف يو وان بريدانيا ملنف ميشان يو رادقو باتنينف نفقت مخينان يو رادقو باتنيفقت علم وهن دافو وان إبسوتته ها وإن جلاء القلوب ذكر الله عز وجل. واني ربي واني قلبي ربي تنا إبسو ذكري ربي قفجي خلاص تكلين جرت واني برو تقرتي دليل رأيتي قلبي تنا أديستي إبسيتو ذكري ربي قفجي. طيب ولا ريب أن القلب يصدأ كما يصدأ النحاس والفضة وغيرها. شكين كيسن جرت قلبي نماني دندويتي akka gartee sibiilli danda'utti sibiilli yoo gartee ala bule ni danda'u. Yoo gartee cirracha keessa keessa ni danda'u. Akka qalbii sibiilli danda'utti qalbiin namaa dandooytii je. Wajalaa'uhu bidhikri. Wanni dandii san irraa haqaniin irraa dhiqaniin maali? Zikri rabbiiti. Kanaaf zikrii rabbiitti gartee amma amma yaadachuu qabna zikrii rabbii tana obboleeyyan kiyya. Waan ja'an duuba wasada'u qalbi bi'amrayn. Haya qalbiin namaa ni dandoytti jenne maaltu dandeeysa? Wanni qalbii tana dandeeysu bilghaflati wadhanb. Rabbi dagachuu fi dilii dalagu wanni qalbii dandeeysu. Rabbi dagachuu dilii dalagu. طيب وجلاؤه بشيئين akkasuma gartee akkuma wanni lama isii dandeeysitu san waa lamaatu isii qulqulleeysa. Lameenuu maali jennaan? Alistighfaaru wadhikru. Araarama gama rabbii deebi'uu fi zikrii godhu. Waan kana lameeni wanni qalbii namaa tana qulqulleessu. Gaafa araarama rabbii dagattee rabbi dagatte. وهما بليسو ديلو ما دلقو خيخنا ودقت. شقلت أبو صومون الجرامي خلاص خا. أه؟ صلاة تراويح اللي صلاة الجرا ما شاء الله. لا. ديلين تنيا يولا اللي وني أما تقوتو دليني وني وانا هنقرت صلاة في خنور رابوسو. ويت إجي تنيا وامي قبل ليستي. حركي خنيا وامي قبل ليس. ميلي خنيا وامي قبل ليس. لا. خناف دوبا obboleeyyan kiyya istighfaara goruudhaan zikrii rabbii heddummeessuudhaan gama rabbii deebuu qabna jechuudha. Ergamaan rabbii sallallahu alaihi wasallam maal jee namni gartee hoggu kudhan laa ilaaha illa allahu wahdahu laa shariika lah lahul mulku wa lahul hamdu yuhyi wa yumiitu wa huwa alaa kulli shay'in qadiir. Namni hoggu kudhan jee akka nama gartee gabroota afur ilmaan gartee Ismaaciilirraa hortee Ismaaciilirraa akka nama bilisoomseeti jee. Hoggu kudhan qofa namni gartee laa ilaaha illallah wahdahu laa shariika lah lahul mulku wa lahul hamdu yuhyi wa yumiitu wa huwa alaa kulli shay'in qadiir. وفي رواية لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير. طيب namni hoggu kudhan qofa jee akka nama gabroota afur bilisoomseeti. Namni gabra tokko bilisoomse akka inni nama san bilisoomsetti rabbiin subhaanahu wa ta'aalaa sababaa sanitti ibiddarraa isa bilisoomsa. Haya yoo hoggu dhibba jee ohoo nama meeqa? طيب kanaafuu gartee sawaaba gurguddaa rabbiin subhaanahu wa ta'aalaa maal jedha? ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرطا. ولا تطع تلنج أيام مدو ها عاقلة إنادا ونهجان أورمو يرومي مايسان رب سبحانه وتعالى نبي محمد دبته نافسي با نبيخ ولا تطع من أغفلنا قلبه تلنجين قالين قولين جلن ديمين يا نبي محمد اتنين أتين. Namni tokko qaalii godhu jechuun gaa namni nama jaalatu qaalii godha. Nama jaalatu jala deema. Nama jaalatu gartee tolee jaa. Eenyu man aghfalnaa qalbahu an dhikrina. Nama qalbii isaa zikrii teenyarraa cufne. Itti hidhattee gartee tolee hin jiin. Waa takka keessatti walitti hin naqatin. Nama gartee qalbii isaa zikrii teenyarraa cufne. Wattaba'a hawaahu. Fedhinnaa isaa jala deemu jaa. Kanuma waanuma lubbuun isaa ajajja qofa dalagu. Waan rabbii yaadatee if qabuu hin dandeenye. Laal nama akkasii jala hin deemin nama rabbii yaadatee if qabuu danda'u jala deema. طيب واتبع هواه وكان أمره فرطا خأمر نساء قال لك كيفهم توتاتي جابر خواهم دلاقته نما سرت تدتي نما سنجلن ديمي يا ممدو نافسي بانا ربي سبحانه وتعالى. إذن نمني نتجلى ديموك أمنون لين نمني نتجلى أمنون لين نما ذكري ربي نيادا تشيسو نما يوغرتي إني خينو برا فودا قرآن فودا تيكارو نتيس قرانو نما خي غرتي نبرا خي غرتي إسان نما نبرا تاو غرتي ذكري قول خنوت اللي ربي عدني تيني وجي ذكري قول نما كسي تو قبا يچو نمني تيدانو لين. طيب خنافو وبلين كيا والرب سبحانه وتعالى ورا غرتي امته هنداه ددي بي غرتي رمضان خنا دقبتو ربي هاغدو خنا اللي ورا رفيد ربي هاغدو ذكري ربي تننوت هندنو حاجبيسنو. بارك الله فيكم جزاكم الله خيرا. يون حققنا من رب الراهي يون دغغوري لبوتيا في شيطان الراهي. هذا وبالله التوفيق. السلام عليكم ورحمة الله وبركاته.